پر هن قرآن جي واسطي اسان سان رتي ديري وارا عدالت ڪن، لاڙڪاڻي وارا عدالت ڪن معنيٰ. منهنجو نالو آهي پٺاڻي، منهنجو مڙس جو نالو آهي نور الله معنيٰ اسان ذات جا آهيون سيرڙا. سومر بروهي اسان سان جي مٽي ڇل آهي معنيٰ چوٿون سال آهي معنيٰ اسان مٽي ڪيس اسان جي نياڻي هلي هلي آخر اسان جي نياڻيء کي زهر ڏنو اٿن. وري انهن جي بجاج ۾ منهنجي نياڻيء تي معنيٰ الزام هنيا اٿن معنيٰ الزام هڻي منهنجي نياڻيء کي گهر مان ڪڍي ڇڏين معنيٰ نياڻي مون وٽ آئي معنيٰ اخير معنيٰ اچن ئي نه پيا 4 مهينا نياڻي مون وٽ هئي ڪوئي به نه پيو اچي چي الزام هڻي اسان ڪڍي ڇڏيوسين اسان جي ناهي معنيٰ اسان نه کڻنداسين معنيٰ اخير ۾ مان سوچيو ته پنهنجي نياڻي آزاد ڪري بس ويهاري ڇڏيان معنيٰ مان ڪيس به وڌو آ لاڙڪاڻي معنيٰ ڪورٽ ۾ منهنجي ڪيس هلي ٿي معنيٰ سڀاڻي نه ٻئي ڏينهن منهنجي نياڻيء جي حاضري آ معنيٰ اڄ معنيٰ ماري ڪٽي ۽ معنيٰ منهنجي نياڻي زبردستي ڪري معنيٰ منهنجي نياڻي مون کان وٺي ويا معنيٰ. زبردستي ڪري منهنجي نياڻي معنيٰ مون کان وٺي ويا معنيٰ عمر بروهيء سان منهنجي رشتو ٿيل آ معنيٰ اهو مون کان وٺي ويو معنيٰ اسان ذات معنيٰ سررا آهيون مقصد اهو ئي آهي ته معنيٰ ڏاڍ ڪري معنيٰ وٺي ويا معنيٰ ان جو معنيٰ مون کي آخر مان غريب آهيان پوليس ڏي ويم معنيٰ فرياد کڻي هتي رتي ديري ۾ معنيٰ ته بابا منهنجو انصاف کپي منهنجي نياڻي زبردستي ڪري مون کي ڪٽي معنيٰ وٺي ويا معنيٰ تان اٿو معنيٰ مان ايف I R ڪرايم معنيٰ پوليس معنيٰ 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 حاجي ننهن جي وردي ڏني چي ڪلاڪ کان بعد توڏي فون ٿا ڪيون ڪلاڪ کان بعد مون فون ئي نه ڪري معنيٰ هيلمٽ تي تڪي تڪي اخير معنيٰ معنيٰ ماري آيا نه اها پوليس وٺي معنيٰ رتي دريا پوليس معنيٰ پئسا وٺي معنيٰ پنهنجو کائي چپ ڪري ويهي رهيا معنيٰ مون غريب جي معنيٰ ڪوئي ڪري ئي نٿو معنيٰ اخير مان قرآن کڻي آيم معنيٰ منهنجو حق ٿئي معنيٰ هن هي قرآن مان کڻي آيم ته معنيٰ معنيٰ هي قرآن جي واسطي معنيٰ منهنجو تهان حق ڪيو معنيٰ غريب جو معنيٰ ته مون سان حق معنيٰ ٿي وڃي معنيٰ جيئن لاڙڪاڻي واري ضلعي واري کي انهن کي ايس پي کي معنيٰ ڊي I جي وارن کي هي قرآن آ رتي دير وارن کي ته قرآن آ مون سان انصاف ڪيو منهنجي طرفون نياڻيء جي طرفون اٿيو مون سان حق ڪيو معنيٰ مان پنهنجي حق جي لاء قرآن کڻي آيم معنيٰ هي چيم ته مون سان حق ٿئي معنيٰ مون سان ناجائزي ڪري ٿا معنيٰ ماري ڪٽي منهنجي نياڻيء کي وٺي ويا معنيٰ منهنجو ڪراڙو تغاريء تي هيو. مان اسان ماء پٽ گهر هياسي جنهن ۾ معنيٰ اسان ماء پٽن کي ماري ڪٽي ۽ معنيٰ نياڻي وٺي ويا معنيٰ هوڏانهن 12 ڄڻا هيا اسان ٻه ڄاڻو ماڻهو هياسي معنيٰ ماري ڪٽي ۽ معنيٰ وٺي ويا جنهن ۾ معنيٰ اسان گاڏي به هڪڙو ضبط ڪيوسين معنيٰ ماء پٽن گاڏي به ضبط ڪيوسين معنيٰ ماري ڪٽي انهن جي گاڏي هڪڙي اسان کسي گاڏي اسان جي گهر بيٺي آ گاڏي به اسان چوندو ٿاڻن تي پيش ڪندو جاتي چوندو اسان پيش ڪرڻ لاء تيار ويٺا آهيون پر هن قرآن جي واسطي اسان سان رتي ديري وارا عدالت ڪن لاڙڪاڻي وارا عدالت ڪن معنيٰ ڊياجين کي ۽ معنيٰ جج وڪيلن کي سڀن کي معنيٰ اسان هي قرآن ڏيکاريون ته اسان سان حق ٿي وڃي معنيٰ. ان قرآن جي واسطي معنيٰ حق ٿي وڃي.